مزن وزیر شہباز شریف ءَ اسلام آباد میٹرو بس منصوبہ ءِ تر ءُ تاب، گوستگیں 4 سال ءِ اوشت ءِ آماچیں منصوبہ مزن وزیر ءَ چار ءُ ٹپاس کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ میٹرو بس منصوبہ ءِ پٹ ءُ پول ءِ فرمان داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ہما منصوبہ پہ مہلوک ءِ سیت ءُ نپ ءَ آ زوت ءَ سرجم کنگ باں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ داں وہدے کہ گچین کاری ءِ جار جنگ نہ بیت، ما دگانی سر ءَ زہرشانی کنیں۔ مہلوک ءَ امپورٹڈ سرکار رد کتگ، مہلوک دگانی سر ءَ در اتکگ ءُ استیں سرکار ءِ ہلاف ءَ زہرشانی کنگ ءَ اِنت۔ نوں وہد اتکگ کہ ما آزادی ءِ واستہ پاد بیائیں ءُ غلامی مہ کنیں۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ آئین ءِ سر ءَ ارش کتگ ءُ آمید گس پمشکا پچ بوتگ اَنت کہ آئین ءُ قانون ءِ سر ءَ عمل کنگ بہ بیت۔ عمران خان ءَ 22 کروڑ مہلوک ءُ آئین یرغمال کتگ، ایشی ءِ سزا آئین آرٹیکل 6 اِنت۔ آمید گس پمشکا پچ بوتگ اَنت، پرچا کہ تو دروگ بستگ ءُ آئین ءُ پارلیمنٹ یرغمال جوڑ کتگ اَنت۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ تیوگیں ملک ءَ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ دو بر حلقہ بندی کنگ ءِ گامگیج چیلنج کنگ ءِ فیصلہ کتگ۔ ابید مردم شماری حلقہ بندی کنگ آئین ءِ ہلاف ورزی اِنت۔ الیکشن کمیشن گچین کاری عمل ءَ اڑوکی جوڑ کنگ ءَ اِنت۔ بلوچستان ءِ گورنر سعید ظہور آغا ءَ چہ عہدہ ءَ دستکشی داتگ۔ گورنر بلوچستان ءَ ملک ءِ سیاسی جاورانی پیش نظر وتی استعفی صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ دیم داتگ۔ سعید ظہور آغا ءَ گوشتگ کہ ما امپورٹڈ ءُ کرپٹ مزن وزیر ءِ چیردستی ءَ کار کت نہ کناں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ بیانیہ ءِ زانگ ءِ واستہ الیکشن کنگ بہ بیت، نوں فیصلہ مہلوک ءَ کنگی اِنت۔ سوشل میڈیا ءِ سر ءَ گوستگیں 5 روچ ءَ امپورٹڈ سرکار نامنظور ٹاپ ٹرینڈ اِنت۔ اے سرکار داں دیر ءَ برجاہ نہ مانیت ءُ پیپلز پارٹی بلیک میل کنگ ءَ اِنت۔ تنیگت ءَ اے فیصلہ نہ بوگ ءَ اِنت کہ بلاول بھٹو دری کارانی وزیر بی یا نہ۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءِ نہاد ءَ کمی ءِ رجحان برجاہ اِنت۔ بیپاری روچ ءِ بندات ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد 43 پیسہ ءِ کمی بوتگ، چریشی ءَ پد ڈالر ءِ نہاد 181 کلدار ءُ 10 پیسہ ءَ سر بوتگ۔ کراچی ءِ جتائیں دمگ ءَ پولیس مقابلہ ءَ سئے ملزم گوں ٹپی جاور ءَ دزگیر، تیرگواری ءِ ویل ءَ چار مردم ٹپی بوتگ اَنت۔ زالبولے ءِ لاش دست کپتگ، پولیس ءَ کرنگی لنک روڈ ءِ سر ءَ مقابلہ ءَ دو ڈونگ گوں ٹپی جاور ءَ دزگیر کتگ اَنت۔ ڈونگانی گور ءَ سلاہ، موبائل فون ءُ موٹر سائیکل دزگرگ بوتگ۔ امریکہ ءِ دری کارانی وزیر انٹونیو بلنکن ءَ مزن وزیر شہباز شریف ءِ مزن وزیر گچین بوگ ءِ مراد بات داتگ ءُ گوشتگ کہ امریکہ پاکستان ءَ گوں سیادی مہکم کنگ ءِ واہشمند اِنت۔ امریکہ گوں پاکستان ءَ وتی سیادی ءَ شرپ ءُ عزت ءِ نگاہ ءَ چاریت۔ گوستگیں 75 سال ءَ امریکہ ءُ پاکستان باز پڑ ءَ یکجاہ بوگ ءُ ہمکوپگ بوتگ اَنت۔ زرباری افریقہ ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 300 ءَ گیش مردم بیران۔ زرباری افریقہ ءِ شہر ڈربن ءَ گوستگیں 60 سال ءِ تاریخی ریکارڈ ءِ ہور بوتگ۔ ترندیں ہورانی سبب ءَ بازیں لوگ تباہ بوتگ ءُ دگ آپ ءَ پرتگ اَنت۔